میں ݙیوݨی پئی اپݨی جان گھنسوں، اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ ساݙے پڑھ لکھ کے نینگر جھولے ویچن۔ ساݙے پڑھ لکھ کے نینگر جھولے ویچن، ہݨ ول ایں مانجھ دا تاوان گھنسوں، اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ بھاویں ݙیوݨی پئی اپݨی جان گھنسوں۔ السلام علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ ناظرین، جیویں کہ ساݙا تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاݙے واسطے گھن کے آنے ہر اتوار آلی ݙیہاڑ پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک پروگرام دے ساݙے نال مختلف کریکٹر، مختلف فنکار، مختلف ایکٹر ساݙے نال موجود ہوندن۔ اور ناظرین، ایں پروگرام دا مقصد ہوندا ہے تہاکوں کھلواوݨا، ہساوݨا، تہاکوں خوشیاں ݙیوݨا، تاکہ پورے ہفتے دے وچ اساں مختلف پروگرام کرینے، لیکن اے پروگرام ہوندا صرف ہاسیاں بھرا۔ اور سب توں پہلے تاں اپݨی عادت دے مطابق باقاعدہ پروگرام دا آغاز کرینے ہیں کہ میں شکر گزار ہاں رب کعبہ دا، میں شکر گزار ہاں رب کعبہ دا، جیڑھا رزق ݙیندا ہے تیلیاں دی جھوپڑی دے وچ رہوݨ والیاں کوں۔ اور میں شکر گزار ہاں اس مالک دو جہان دا، جیڑھا رزق ݙیندا ہے تاج محل دے وچ رہوݨ والیاں کوں۔ اور میں شکر گزار ہاں اس کریم ذات دا، جیڑھا رزق ݙیندا ہے پتھر دی تہہ دے تلے پلݨ والے کیڑیاں کوں۔ تاں جی ناظرین، پروگرام بٹ کڑاک گھن کے حاضر تھی ڳئے ہیں، اور بٹ کڑاک پروگرام تہاکوں کیسا لڳدا پیا ہے، تساں ضرور ساکوں ایں پروگرام دے وچ کال وی کر سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0301 2579261، اور یقیناً تہاکوں پروگرام اچھا لڳدا پیا ہوسی۔ اور ناظرین، اگر تساں ساݙے چینل تے نویں ہو، اگر پروگرام تساں اڄ پہلی دفعہ ݙیہدے پئے وے، تاں ضرور ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کیتا کرو تاکہ پروگرام زیادہ توں زیادہ دوستاں تک پہنچے۔ اور مقصد ہوندا ہے کہ ہر دوست تک ساݙا پروگرام پہنچݨا چاہیدا ہے۔ اور پروگرام جݙاں ہر دوست ݙیہدا ہے تاں ساکوں خوشی تھیندی ہے، کیونکہ جھوک ٹی وی بڑی ساری محنت کریندا پیا ہے تہاݙے واسطے۔ تاں ناظرین، آؤ باقاعدہ پروگرام والے پاسے ویندے ہیں۔ اور اڄ ساݙے نال پروگرام دے وچ بڑے بڑے کردار، بڑے بڑے آرٹسٹ، بڑے سارے فنکار ساݙے نال موجود ہن۔ انہاں نال ڳالھ بات کریسوں، انہاں دے کول ڄاݨسوں کہ او پروگرام اڄ ݙیہدے ہیں اسی پروگرام دے وچ کیڑھی کیڑھی ہستی ساݙے نال شامل ہے جناب۔ تاں ناظرین، آؤ پروگرام والے پاسے ویندے ہیں، تاں پروگرام کوں باقاعدہ شروع کریندے ہیں جناب۔ السلام علیکم، السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔ تاں جی ناظرین، پروگرام وچ ساکوں تساں کال کر سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0301 2579261، تہاݙے تے ساݙے رابطے the number ہے۔ ساکوں ضرور تساں کال کریسو اور کال کر کے ݙسیسو کہ تہاکوں پروگرام کیسا لڳدا پیا ہے، اور یقیناً پروگرام تہاکوں اچھا لڳدا پیا ہوسی۔ السلام علیکم۔ ایݙے کوئی کوئی نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ اچھا، تہانوں سلام دا جواب آندا ہے؟ تھوڑا بہت آندا۔ السلام علیکم۔ یار، کمال ہو ڳئی ہے۔ ہیلو، السلام علیکم۔ ہاں۔ ہے؟ میں کہسی سلام علیکم، ݙورا تاں نہیں ہے؟ اوئے کیا دے؟ او ݙورا ہیں۔ کیا؟ ݙورا ہیں۔ السلام علیکم۔ آؤ، آؤ، وعلیکم السلام۔ لڳدا ہے فلائٹ تہاݙی ہݨے ہݨے لتھی ہے جناب۔ جی سئیں، ہݨے ایویں لتھے ہیں، ایویں رکشے توں تے ول اساں کے ایزی فیل اچ ونڄوں۔ او ایزی فیل دے پترا، اے ایزی فیل نہیں ہے، اے جھوک ٹی وی دا دفتر ہے۔ اچھا چلو، ایکوں ٻلہا گھنو، ایݙے۔ پراں، پراں، او پراں، او بھائی، ہیلو پرواز۔ معافی، ݙورے، نشئی، گنگے، ٻاتے، جیکوں کوئی جگہ۔ اتھائیں ٻہہ ونڄو، اتھائیں پھڑک ونڄو جناب۔ کمال ہے بھائی، کمال ہے بھائی، کمال ہے، کمال۔ اے میں آکھیا سئیں، السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں۔ السلام علیکم۔ اوئے، کیا آہدے؟ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ او سدھا پڑھ کوئی۔ السلام علیکم جناب۔ او خیال کرے او بھائی، ہیلو، تھوڑی جگہ، ہیلو، جہاز صاحب، تھوڑی جگہ ہو بابو۔ اے کیڑھی مخلوق ہے؟ لڳدا تاں کوئی نشئی ہے۔ اللہ خیر کرے۔ او اپݨے آسرے تے مرو۔ او سئیں، تساں تے ٻیٹھے، ساکوں تے سائیڈ تے کر کے ٻلہاؤ چا۔ بھائی جان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کتھوں خیر نال اے سارے دنیا جہان دیاں بوتلاں دے سارے پیپ کٹھے کیتی ودے، کراہیں لڳدا ہے کچرے والا ٹرالا تاں نہیں وے؟ اے نہیں، اے ساݙا جہیز ہے پیا۔ اے تہاݙا جہیز ہے؟ جی ہاں۔ جے اے تہاݙا جہیز ہے تے ول اللہ دی مرضی دے کم ہن۔ اے جیویں نظر آندا پئے جہیز ہے بھائی جان۔ اچھا۔ ہاں۔ اچھا بھائی جان، تہاݙے نال ہی نبڑ لینے ہیں پہلے۔ السلام علیکم چاچا جی۔ ہیں؟ میں آکھیا سی السلام علیکم۔ آندا پئے۔ آندا پئے۔ او میں آکھیا السلام علیکم۔ ماسی توں سلام کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ایݙوں آواز سݨی۔ اس بوا دی سمجھ لڳ ڳئی ہے، میری سمجھ نہیں لڳی۔ کیا آہدے؟ او جہاز آ۔ او لعنتیا نشئیا۔ اے کیا آہدے؟ سلام کریندا پئے، سلام دا جواب ݙیوے۔ ہیں؟ ان مرین دورے۔ او پرا مر سدھا۔ او سدھا، توں اپݨے آپ کوں سدھا کر۔ او مرے ݙوریا، تیرے نال تاں نشئی چنڳا۔ اونکوں سمجھ تاں لڳدی ہے۔ کیا آہدے؟ او توں ݙورا تاں نہیں ہے یار۔ او سلام دا جواب۔ مارو سوٹا۔ اے سوٹی پرا کرے نا، میں آکھیا کنا توں ݙورا ہیں؟ توں پاڳل تاں نہیں؟ او، توں پاڳل تاں نہیں۔ او، توں ݙورا تاں نہیں ہے مرے؟ حالانکہ سیاݨے آہدن بزرگاں دا احترام کرݨا چاہیدا، لیکن ایسے بزرگ وی نہ ہوون کہ جے کوں میں سلام کر کر مر ڳیاں، سلام دا جواب نہیں ݙیندا پیا۔ او میں آکھیا سئیں، کیا حال چال ہے؟ ایندا ناں پچھے ہی۔ ہاں، ایندا ناں پچھے۔ اچھا سئیں، نشئی صاحب۔ جی لالا۔ کیا حال چال ہے؟ تہاݙا ہی خیال ہے لالا۔ اے اتوں انٹینے جے کے لائی ودے ہو جناب؟ اے ساݙی ڈش ہے بھائی۔ اے تہاݙی سسٹم لایا ہے پورا۔ پورا سسٹم ہے؟ جی ہاں۔ اچھا، اے مطلب ڈش کیا چوکھے چینل ݙکھیندی ہے؟ اے 5000 چینل ݙکھیندی ہے بغیر ریموٹ توں۔ 5000 چینل بغیر ریموٹ توں؟ جی ہاں۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، تساں آئے کتھوں ہو بھائی جان؟ اساں آئے ڈاڈے پور توں۔ کتھوں؟ ڈاڈے پور توں آئے۔ ٹرالا پور کیڑھا ہے؟ ڈاڈے پور، ڈاڈے پور۔ ٹاٹے پور توں آئے۔ اچھا، ٹاٹے پور توں آیا، ماسی نوں سمجھ لڳ ڳئی ہے۔ اچھا، ٹاٹے پور توں آئے ہو تساں؟ ٹاٹے پور توں آئے اساں۔ اچھا، ٹاٹے پور توں چو خیر نال آئے ہو جناب؟ اتھاں آئے، ایزی فون اچ کمپلینٹ کرݨ آئے۔ کے کرݨ آئے وے؟ کمپلینٹ کرݨ۔ کمپلینٹ کرݨ آئے، ایزی۔ او تیرا خدا خانہ خراب کرے، اے جھوک ٹی وی دا دفتر ہے۔ اچھا، ساکوں کوئی نہ پتا، نہیں میں آگے سے ایزی فیل ہے پیا۔ او ایزی فیل نہیں ہوندا مرے، ٹیلی ویژن ہوندا ہے۔ اچھا، ٹیلی ویژن، ساکوں کوئی نہ پتا ہے۔ ساکوں کیا پتا، اے کیا ہے، اے کیا ہے؟ ہاں۔ اچھا، نشہ، اے تے کیا مطلب، بڑی حالت خراب کیتی ودے ہیں، کپڑے شپڑے پاڑی ودے ہیں، کیݙا توں سوہݨا جوان ہے۔ تیرے ورگے بندے تاں لوگاں دی ترابیاں پڑھیندے ہن، لوگاں دے درود پڑھیندے ہن، لوگاں دے جنازے پڑھیندے ہن۔ کیݙا سوہݨا شہزادہ بندہ ہے توں۔ یار، میں تھوڑا جیہا دوبارہ آکھو۔ اللہ تیرا خانہ خراب ہووے شالا۔ تھوڑا جیہا ول دوبارہ۔ اوئے مرے، میں آکھیا چنڳا بھلا سوہݨا جوان ہے، تے نشہ کیوں کریندا ودیں؟ نشہ کرݨا کوئی چنڳی ڳالھ تاں کائنی ہوندی۔ اے نہ پچھو نشہ کیویں لڳدے۔ اچھا۔ اے نشے دا عشق توں لڳدے۔ اچھا۔ یا ول گھریلو حالات ہوون، مہنگائی ہووے، ول بندہ کیا کریندے؟ اینڈ ایہو اے نشہ ہی کریسی۔ اچھا۔ جی ہاں، کیا کرے، حکومت آئی ہے۔ عشق توں بندے کوں نشہ لڳدا ہے یا گھریلو حالات توں لڳدا ہے؟ اوئے مرے، جیڑھا مہنگائی توں جو لڳدا ہے، جیڑھے پیسے توں نشے تے خرچ کرینے، اوہے پیسے اپݨے ٻالاں تے خرچ کر، اپݨے ٻالاں دا خیال کر۔ چوکھے ٻال ہی نہیں؟ ٻال میرے ہن 15۔ ہیں؟ 15 ٻال ہن۔ تیرے پیو دے ٻال نہیں پچھے، تیرے ٻال پچھے۔ میرے اپݨے ٻال ذاتی 15 ٻال ہن لالا۔ چلو 15 ٻالاں دے۔ اور ماسی کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ الحمدللہ۔ خوش باش ودی ہیں؟ بس گزارا۔ اڄ تاں ماشاءاللہ بڑی بݨی چݨی ودی ہیں، کیندے کپڑے چوری کیتی ودی ہیں؟ کہیں دے نہیں کیتے۔ اچھا۔ کہیں گفٹ ݙتے۔ او تینوں گفٹ ݙیندن لوک؟ ہاں جی۔ کمال ہے بھائی، کمال ہے۔ اور بھائی چاچا، کیا حال چال ہے؟ چاچا جی۔ او پرا مر۔ او میں اچھا، کوئی اپݨی جوانی دی ڳالھ سݨاویں ہا، جݙݨ توں جوانی آئی تیرے تے، عشق کیویں کیتا ہوئی جوانی اچ؟ کیا؟ کیا؟ او خدا تینوں پچھے، او چاچا ݙورا، چاچا ݙورا، کراݨ کریلیاں دی بھاڄی کھادی ہے؟ کریلے۔ ہاں، کریلے وچ ٻکرے دا گوشت، ایویں گول گول ٻوٹی، ایویں کمال دی، ایویں سالن سکواں سکواں سالن بݨیا ہویا۔ روٹی کھادی ہے کراݨ؟ اور رڄ رڄ کے کھادی ہے بابا۔ اچھا۔ ہاں، جوانی دے وچ وݙے پاپڑ ویلن۔ وݙے پاپڑ ویلن؟ ہاں۔ تو چھوٹا پاپڑ ہی ویل لویں ہا۔ اوئے میں آکھے، چاچا، توں ݙورا تاں نہیں ہے، ݙورا تاں نہیں ہے، ݙورا، ݙورا، او ݙورا تاں نہیں ہے؟ اوئے، توں پاڳل تاں نہیں ہے، پاڳل؟ تیکوں سمجھ نہیں آئی؟ ٻڈھا بندہ۔ ہاں۔ تیکوں شرم نہیں آندی، پاڳل آہدیں؟ میں پاڳل نہیں آکھا، میں آکھا گھوڑا تاں نہیں ہے۔ توں اے ݙس، اے بندیاں کوں ورغلاوݨ واسطے چھوہریں ملی ٻیٹھے وے؟ کیڑھیاں چھوہریں؟ اے کیا ہے؟ اے خسرا ہے پیا۔ لکھ دی لعنت، خسرا ہے پیا۔ اوئے تیرا خدا خانہ خراب کرے، ماسی پھپھے کڈھݨی نوں ایویں آہدا ٻیٹھے۔ او میکوں پتہ کون ہے، ماسی کیا آوے، ٹھیک ہے ماسی۔ ہاں۔ ٹھیک ہے۔ بس ٹھیک، میکوں پتہ نہیں لڳا تھا، نہیں، کیا پتہ، کون میرے تساں اکھاں کھولو تاں تہاکوں پتہ لڳے۔ تساں تاں گھر ونڄو تاں چھتیر نوں جپھی پائی کھڑے ہو تے تساں آہدے وے کولا کولا بستر ہے۔ کیا پتہ تھا، موٹر دے نال ہی ونڄ کے ٻہہ ونڄے، جپھی پا ٻہنے۔ اچھا۔ پر جلدی ساکوں پتہ لڳے تے موٹر آئی۔ ہاں۔ پتہ تے ساکوں کہیں نہ، نہیں، ساکوں کیا پتہ کیا لینا ہے۔ اچھا، تیرا ناں کیا ہے؟ میرا ناں ہے نہیں بخشو۔ اللہ نے آگے بجن دے صاحب، بخشو ناں ہے میرا۔ بشکو تیرا ناں ہے؟ جی ہاں، اچھا، بخشو۔ پیو دا ناں کیا ہے؟ پیو دا ناں ہے منگو۔ اچھا، تیرا ناں بشکو تے پیو دا ناں منگو، ݙاݙے دا ناں کیا ہے؟ ݙاݙے دا ناں ہے جنگو۔ اچھا، منگو تے جنگو تے بشکو۔ تے پڑݙاݙے دا ناں کیا ہے؟ پڑݙاݙے دا ناں ہے ببلو۔ آہو، اے ٹھیک لسٹ بݨائی ودے۔ پڑݙاݙے دا ناں یاد ہسی تے ݙاݙے دا ہی تے منگو تے بخشو تے ٹنگو تے ݙاݙی دا ناں یاد ہے؟ ݙاݙی دا ناں یاد ہے پیا۔ کیا ناں ہے؟ ماسی جیوݨا۔ ماسی جیوݨا۔ ہاں۔ نانی دا ناں؟ نانی دا ناں ایمݨا۔ آؤ، جیوݨا تے ایمݨا۔ کیا تہاݙا خاندان ہے؟ کیا تہاݙا، اچھا، ویسے اے ڳالھ ہے۔ رئیس خاندان ہے، کیا پتہ؟ رئیس اعظم خاندان دے وے؟ جی ہاں۔ اچھا، چوکھے مربعے زمین آئی؟ 8000 مربع ہے میری ذاتی۔ 8000 مربع تہاݙی ذاتی زمین ہے؟ اے ساری اساں اے جہاز دا پیلٹ بݨایا نا۔ اچھا، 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 اے تاں پر سر دے اتے تاج رکھا ہویا تہاݙے۔ اے ساݙی ڈش ہے، اے سارے پورے سسٹم چلدا پئے۔ تہاݙا پورا سسٹم چلدا پیا۔ ہاں، اس ٹائم تہاکوں پوری دنیا ݙیہدی پئی ہے۔ پورا چینل ݙیہدا پئے، میری اماں ݙیہدی پئی ہوسی سر۔ تہاݙی اماں کتھے ہے پئی سئیں؟ قبرستان ہے۔ کیا بات ہے، تہاݙی اماں تاں تہانوں ڈبل ٹی وی تے ݙیہدی ٻیٹھی ہوسی، بلکہ سݙیندی ٻیٹھی ہوسی تہاکوں۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے جی پک ونڄے تے ول جلدی کرو یار، نشئی سارے کول ہک آیا ٻیٹھا ہوندا سے، چاہ بݨاؤ۔ ایویں تیز پتی والا، ایویں کہیں بٹھل دے وچ چاہ تیار کرو۔ بٹھل دے وچ چاہ ہونی چاہیدی ہے، ٹھیک ہے نا؟ بس ایویں وی آئی پی قسم دی چاہ جیڑھی ہے نا، بݨا کے تے بٹھل دے وچ بھیجو، جلدی کرو، ٹھیک ہے نا؟ جلدی کرنا ہے۔ چاہ ایویں منٹی سیکنڈی بݨاوݨی ہے۔ آ وے نشئیا، میں تیرے واسطے چاہ دا آکھ تے آ ڳیا۔ اے چاہ بݨدی پئی ہے، چاہ دا میں آکھ آیا۔ چاہ کتھے؟ چاہ بݨدی پئی ہے، چاہ میرا پتر بݨدی پئی ہے، پریشان نہ تھی۔ چاہ بݨدی پئی ہے یا پاوے بڑکدے پئے؟ اوئے مرے، ہݨے تے آکھ تے آیا تیرے واسطے چاہ دے پاروں۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ہݨ سامݨے کوئی آدمی سݨ گھنو ذرا۔ نشئیا، مسئلہ کیا ہے؟ مسئلہ ݙس، اپݨا مسئلہ ݙس، جلدی جلدی کر۔ میں تیرے واسطے ڳیا روٹی دا آکھݨ واسطے۔ روٹی بݨدی پئی ہے، روٹی اڄ تیرے، نہیں، روٹی پکدی پئی ہے تیرے واسطے، روٹی پکدی پئی، ٹینشن گھنݨ دی ضرورت کوئی نہیں ہے بھائی۔ اچھا، اچھا۔ اچھا، اے گھن، اے چاہ آ ڳئی، اے چاہ، او مرے۔ کتھے لالا؟ اے چاہ پکڑ، چاہ، چاہ۔ اوئے، میں تے نشے بولاں، میرے کول کیا پتہ چاہ تساں کتھے رکھی کھڑے۔ اے چاہ آ ڳئی ہے نا، چاہ مل ڳئی ہے۔ چاہ پی، چاہ۔ اوئے، تھوڑی تھوڑی کر تے پیو بھائی، منہ سڑ ویسی ہے، تھوڑی تھوڑی کر تے پی۔ او مرے نشئیا، چاہ تھوڑی تھوڑی کر کے پی۔ اچھا چاچا جی، تساں سݨاؤ، کیا حال ہے؟ ہیں؟ تیری میں تیرے سر دے وچ ٻیٹھے تے سٹیساں، ہݨ توں ہائیں کیتی تاں میں ہاں کڈھ لوݨا۔ کیا حال چال ہے؟ اے پاگل ہے۔ میں پاگل نہیں ہاں، ہمسائے پاگل ہے۔ صحیح، کپ صحیح رکھ، چاہ وی تھی ویسی۔ اے کپ صحیح کریں چاچا، چاچا کپ صحیح کریں، چاچا کپ صحیح کریں۔ کپ چاہ وٹیندا ہی آ۔ اچھا، اے نشئی دے نال نال کمبدا ہی ٻیٹھا ہے۔ اے ݙسو بھئی تساں ݙورے ہو؟ کپ صحیح رکھ۔ ݙورا ہوسیں توں، ݙورا ہوسی تیرا پیو۔ میں کیوں ݙورا ہوواں؟ ہݨ سݨی ڳئی ہے تینوں۔ سݨی ڳئی ہے۔ سو ݙورا ہوسیں توں، ݙورا ہوسی تیرا پیو۔ او میں آکھیا کتھوں آئے ہو؟ فتو والے بھی۔ ہاں جی، کتھوں آئے ہو؟ ݙانگ ماراں ول پتہ لڳسی، ہاں، سمجھ نہیں آندی۔ میں آکھیا کتھوں آئے ہو؟ ہاں، ہاں۔ ارے کتھوں آئے؟ او ݙسو۔ بس ہک ݙورا تے نشئی، ماسی پھپھے کوں اپݨے واسطے سائے پئے۔ ٻیا سݨا، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ودی ہے؟ ٹھیک ودی ہے۔ اچھا، اڄ کل کیا تھیندا پیا ہے؟ تے مہنگائی دے دور چ نہیں گزارا چلدا پیا۔ اڄ کل رشتے کراندی ودی ہے۔ اڄ کل رشتے کرویندی پئی؟ ہاں جی۔ اچھا، ہک رشتے تے کتنے پیسے گھندے ہو؟ 50,000 روپے۔ 50,000؟ ہاں۔ اوئے ہوئے، اتنے پیسے؟ اے وی کم ہن، لوک تاں لکھاں روپے گھندن تے چھوکرے والے تاں رشتے ݙیندے ہی نہیں پیسے۔ چھوکرے والے پیسے نہیں ݙیندے؟ نہ، چھوکرے والے نہیں ݙیندے۔ چھوکری والے ݙیندے؟ چھوکری والے ݙیندے پیسے۔ اچھا، ہݨ تک کتنے ک رشتے کروا چکے ہو؟ میں ست اٹھ رشتے کروائے۔ ست اٹھ رشتے کروائے؟ ہاں۔ 50، 50,000 دے حساب نال اگر اٹھ ہی کروائے تاں 4 لکھ تاں کمائی ٻیٹھے۔ ساݙے 4 لکھ کے بݨدا مہینے چ؟ اچھا۔ مکان رینٹ تے، ٻچیاں the face, گھر دے خرچے، نو تے میݙے ٻال ہن۔ نو تیرے ٻال ہن؟ ہاں جی۔ اپݨے؟ جی، میرے۔ ذاتی؟ اپݨے۔ ذاتی۔ نو ٻال؟ جی، نو ٻال۔ واقعی نو ٻال؟ ہاں جی۔ تہاݙے ایجنسی کھولی ہوئی ہے ٻالاں دی۔ ایݙے سݨ کتے؟ ہاں۔ فیکٹری کھولی ٻیٹھن۔ ہاں، ایݙے ہݨ۔ اپݨے ٻال ہن یا محلے دے وی ٻال کٹھے کیتی ٻیٹھے ہن؟ پتر، توں ہی ٻال ہے پیا، تیری اماں ہے پئی۔ اچھا، اچھا۔ ہاں، اچھا، یعنی اڄ کل رشتے کرویندے ہوندے؟ ہاں، رشتے۔ اچھا، یعنی ہک رشتے دا 50,000 ہے۔ اگر اکھ توں کاݨا ہووے تاں اوندے کتنے پیسے ہن؟ او تاں لکھ روپے ہوندا، کیوں کاݨا جو ہوندا ہے۔ اچھا۔ جے گنجا ہووے تاں ول بابو؟ جیڑھا ݙورا ہوندا، اوندا 2 لکھ ہوندا ہے۔ ݙورے دا 2 لکھ ہے؟ ہاں، ݙورے دا۔ اچھا، یعنی اکھ توں کاݨے دا لکھ روپیہ، تے اگر ٻانہہ کوئی نہ ہووے تاں ول؟ او زیادہ پیسے۔ ول تساں کوڑ شوڑ مرے۔ ہاں، ݙسو۔ انہاں دے کیتے پیسے ہونے؟ نشئیاں دے؟ وی 5 لکھ ہوندا ہے۔ 5 لکھ؟ روپیہ نشئیاں دا؟ جی۔ 10 لکھ وی ݙیواں تاں نشئی والے نہیں پرنیندے۔ اچھا۔ ہاں۔ کیونکہ او نشئی ہے، وی 5 لکھ کتھوں گھنسی؟ او تے اݙوں کمیندا کھڑے، اݙوں کیویں کمیسی؟ ہاں۔ اچھا، ویسے نشہ پورا کیویں کریندے وے تساں؟ نشہ لالا پورا ایویں تھیندے۔ ہاں۔ اے ہݨ جیویں دکاناں کھلے پئے ہوندن۔ ہاں۔ ویندے ہیں ونڄ کے ذرا میں محنت چا کریندے ہیں۔ ہاں۔ بس چا کے اوکوں ویچ کے تے نشہ پورا تھی ویندے۔ یعنی سامان چاوݨ تے تساں محنت کریندے وے؟ بس۔ اچھا۔ اڄ تک تساں کیڑھی کیڑھی شے چائی ہے؟